ڀائو هي ٻني ڏسين ٿو؟ ها ادا ڏسان ٿو. هن ٻني کان ويندي او هن ٻني تائين سو جريب آ. ماشاءالله اها تنهنجي آ؟ نه هن جو مالڪ منهنجي پاڙي ويٺو آ. سو هل پٽ هاڻ تنهنجي دماغ جي صفائي ڪري ڇڏيمانء نئون ٿي وئين. دماغ مون هر شيء وئي هلي ليڪن زال نه ٿي وڃي. اي سڄو ڪارڊ فارميٽ ڪيم اهو وائرس نه ٿو وڃي. اڙي جلدي ڪر ميڪون اپڻي پيسي ڏي. پيسي ڪونهي هئي هڻي مين واٽس اپ گروپ دا ايڊمن ٿي گيا. موتبري گهٽ ڪر پيسي ڪڍ. تيڪون مين هڻي دسيندا. ميرو خميسا دلو ڪٿان اٿئي آوندي ڪرو ڦشري ٿي گيئي. ميڏي گهرياري the طبيعت خراب هي مين دوائي گهندا پيان. مين دا شادي تي کڙان ڪونه آ سگهسان. برو مون گوه ڪپندو کڙو. باھ لوائي واٽس اپ گروپ کون. جڏهن ڪو جوان 50 جي شيب ڪرائي ايندو آهي نه ته هر ڪو چوندو اٿس اڄ ته پپون ٿو لڳين. جڏهن وري ڪا ڇوڪري 5000 جو ميڪ اپ ڪرائي نه پوء هڪ هڪ کان پاڻ پڇندئي مان ڪيئن ٿي لڳان مان ڪيئن ٿي لڳان. اسان يار وڏا غريب آهيون. ڪيترا غريب آهيو؟ ايترا غريب آهيون اٽو به جيڪو آهي پاڻي سان ڳوهندا آهيون ۽ رات جو کٽ تي سمهندا آهيون نه اهو به پيري اگهاڙي سمهندا آهيون. اڙي يار بي شرم آ گهٽيا انسان ڪهڙو هوندو آ. جيڪو ماڻهن کان قرض وٺي ويندو آ ۽ واپس ناهي ڏيندو. هلو. اڙي سال ٿي ويو مون کان 5000 اڌارا ورتا ٿي ڏئين ٿو يا ڪيائين بيستو. هي اهو ماڻهو آ صبح جو ناشتو، منجهند جي ماني ۽ رات جي ماني زال هن کي ڪٽي ڪٽي هن کان پچرائيندي آ. سجاد مکڻي اوهه. مر گيم قرضائي آگي ووئي مين مرڻ the acting ڪريندا ميڏي اتو تون رو ٻيٺا. ٺيڪ هي. ڪيا ٿيا ڪيا ٿيا. سجاد مکڻي مر گيا. اوئي شدا سجاد مکڻي مر گيا. هڻي مرڻ والي نال ڪهڙا حساب. ميڏا جتلا قرضا هس مين دل نال معاف ڪتومس. هڻي اپڻا حساب برابر اڳوتي نوين ڇوين هي. ڊاڪٽر صاحب ڊاڪٽر صاحب ڇوڪري ڀل ۾ پينٽرول پيتو آ گول ڦري ٿو. پٽ ان ۾ گهٻرائڻ جي ڪا به ڳالهه ڪونهي جاٿي ئي پينٽرول ختم ٿي ويس نه پاڻ ئي بيهي رهندو. ڪير ٿيڻ ٿو چاهي ڪروڙ پتي؟ مان. اڇا اهو ٻڌاء ته قائداعظم پاڪستان ٺاهڻ جو خواب ڪڏهن ڏٺو؟ جڏهن ننڊ پيو.